مان اهو ٿو چوان شادي ۾ فائدا ٻڌ. ڪهڙا ڪهڙا؟ هڪ ته سردي نه لڳندئي. سيء ٿئي ته خبر پئي. ۽ ٻيو شادي ڪندين نه نظر ايڏي چٽي ٿيندي سکر کان پري کان توکي مهيسر نظر پيا ايندا. مهيسر مان ڏسان پئي. معنيٰ شادي نه ڪندين؟ نه ڪندم. سوال جواب ٿين پوء ڀلا. مون سان؟ ها. ٺيڪ آ. جيڪو ماري وڃي. هم ڏسون ٿا تون مار ته سهي. پوء؟ ها. عورتي ٿي مهيسرن جي ڪتي نه کڻي وڃي. اها ڪتي نه هجي ته مهيسر روز گهر ۾ گهڙندي. اڙي ڇڏ ڀڻا اها ڪهڙي ڳالهه آ. ٻڌ ها. ٿورو عورتي ٿي. ڇو؟ ٿورو ڏ. اسان پيء ڌيء ٺهون ٿا. ڏس. فوٽو ڪڍرايون. ڄڻ ڀيڻ کي اسڪول وٺيو ٿو وڃان. هل تنهنجا سوال. تون سهڻي. هم. هل شل نه ڪنهن جي عورت جي نيڪي ڪري هين. تون وري ڪهڙو ڀلو آهين، توکان ته هي موٽڻو ڀلو آ. ڪنهن جي ڀاڳ سان ريس ناهي. مار پوئي هيڏي ڳالهه ٻڌ، تون جيڪو چوڻ پيو چاهين اهو ٻڌاء. توکي خبر آ جيڪر هن سان شادي ڪرين ته چار ملا ويهن چار نڪاح ٿيندا. مان ڇهه ڪرڻ لاء تيار هان. ڀاڳ با الله ڪندو اکين ۾ پچون پوندئي. او مار پوئي. ڏوڪڙ ڏجي نه. ڇو ٿو پٽي پنهنجي ڀيڻيوي کي. ڏوڪڙ ڏجي. نه ڏي. ڇو ٿا کپن اسان کي اسان امير آهيون. تنهنجي مرضي مان ته تنهنجي لاء خرچي ويو ڪيان. مان ڇا ڪندم زوري ٿوري وٺندم. ڇوري ڏوڪڙ جا ڄڻ تنهنجي لاء ويسي کلي. اڙي تون هئين پنڻو. او اهو ڏٺوئي. ها ها پن پن مار پوئي. شل نه ڪو وڏو ماڻهو ڏسي. ڪوڙي تي نالت آ جي تون مون سان ڏهه سال هجين نه مان ڪروڙ پتي ٿي ويندس. ٻڌ جيڪو اهو پئسا ڏئي تنهنجي پڦيء جو مڙس هيا. توکي وڻي ٿو؟ مون کي وڻي ٿو پر پڦيء کي مليل آ مون بس ڪئي. معنيٰ اهو توکي نٿو وڻي نه؟ وڻي ٿو ڇو ڪونه ٿو وڻي. تنهنجي گهر وٺي وينديمانس سڀاڻي. تون سهڻي. ها. من موهڻي. ها. تنهنجي هرڻي جهڙي ٽور. ها. تنهنجي هرڻي جهڙي چال. ها. تون منهنجي زال. ها. تاڙي! شادي ٿي وئي. تاڙيون ته ائين ٿا وڄايو ڄڻ ڪو توهان کي ٿو پرڻائي. زال جو ها جو چئي. ز ز ز ز ز پهريان لفظ ته ٺيڪ ڪر. تو جو ها ڪئي. مان چوائين ٿي اها ٺڳي آ. ابا ٺڳي آ نه. ها. ۽ ڪٻري. اوئي. اوئي. تو به پنهنجون مڇون ڏٺيون آهن ڄڻ ڪو اڌ ماڳڙ چئي پيو آ. اڙي ههڙن شهپرن سان ڪڏهن گهر مهمان آيو اٿو. موچڙا هڻونس. ها موچڙا هڻونس. در تي ٻڌندوس موچڙا هڻندوس. موچڙا. ها سوال هاڻي منهنجا سوال. ها زال ٿي وئين هاڻي تون ڀلي ڦڏو ڪر ته ڀلي ڪر. ڦڏو آ نه منهنجا سوال مار مون کي. ها ڏي ڏي. جي تو مون کي ماريو ها. ته مان توسان شادي ڪندم. ها. ۽ جي مون ماريو ته توکي مان کدڙن سان پرڻائيندم. سڄي عمر جو سور. چلو ٺيڪ آ پر ٻڌ ڏکيا سوال نه ڏجان. بابا سولا. ها. مان گل. مان خوشبو. مان ڌرتي. ۽ مان آسمان. مان پاڻي. مان پياس. مان تنهنجي ڌيء. مان تنهنجو پيء. اڙي نه ابا نه. تاڙي لڳي. نه نه تاڙي. نه. سائين اها حرام پائي آ. حرام پائي ڇا جي آ؟ تو تڪڙ ڪئي. ابا اهو صحيح آ ته. تو تڪڙ ڪانه ڪئي آ. تڪڙ ڪونه ڪئي آ. چڱو هاڻي ڳالهه ٻڌ. هاڻي توکي هو ڪرڻ ايندو آ؟ اهو وڃي تون ڪر. پهريان پڇ ته سهي. ڊانس. ڊانس ڪيئن؟ ائين. هي اسان جا سنڌي ماڻهو پاڻي ڇڏيندا آهن، وري ڪيڻ گهمائيندا آهن، وري سارين جو موڙو کڻندا آهن، پوء ٻڌ، پوء ڇا ڪندا آهن؟ شڙپڪ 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 شڙپڪ. اهو رونپو مون کي ڪونه ايندو آ. ڀاڳي تڏهن ته بک ٿي مرين. ڀلي مران. نين وڊيوز لاء سبسڪرائب ڪيو پنهنجي ٽي وي ۽ بيل آئيڪن کي دٻائڻ نه وساريندا.